ترین گروپ ءَ پنجاب اسمبلی ءَ نون لیگ ءِ پلہ مرزی کتگ ءُ ترین گروپ ءِ ایم پی اے نعمان لنگڑیال ءَ گوشتگ کہ جہانگیر ترین ءَ نون لیگ ءِ پلہ مرزی کتگ ءُ ما گوں نون لیگ ءَ ہواری ءَ کار کنیں۔ عمران خان پنجاب ءَ یک نااہلیں مردمے سروزیر جوڑ کتگ، آئی ءَ مزنیں کساسے ءَ کرپشن کتگ ءُ ما عمران خان ءَ گوشتگ کہ عثمان بزدار پنجاب ءَ تاوان دیگ ءَ اِنت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سی پیک پاکستان ءِ واستہ مزنیں ٹرننگ پوائنٹے، دنیا جیو پولیٹیکل ءَ چہ جیو اکنامک ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ پاکستان یک دہواریں ملکے، پاکستان ءِ ایمنی ءُ دیمروئی ءِ شراکت دارے۔ ہندوستان ءِ میزائل ءِ پاکستان ءَ کپگ بژنی گپے۔ ہندوستان ءِ اے رنگیں گامگیج ءَ ما پروش دات کت نہ کت۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ چوہدری پرویز الہی پی ٹی آئی ءِ امیدوارے، ما آئی ءِ مقابلہ ءَ کنیں۔ متحدہ اپوزیشن ءِ امیدوار حمزہ شہباز اِنت۔ حمزہ شہباز ءِ کابینہ اتحادی گل ہوار کنگ باں۔ ترین گروپ ءِ 16 امیدوار حمزہ شہباز ءِ پلہ مرزی ءَ کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان نوکیں سرکار ءِ واستہ تہی ءُ دری بحران ودی کنگ ءَ اِنت۔ عمران خان نوں ہرچی بکن آسر نہ رکاں۔ مزن وزیر گوں عزت ءُ شرف ءَ دستکش بہ بی ءُ لوگا برو۔ عمران خان وتارا شہید ذوالفقار بھٹو ءِ وڑا خودداریں لیڈرے ثابت کنگ لوٹیت۔ مزن وزیر ءِ نیمگا پیش داشتگیں نمدی ءِ پٹ ءُ پول ءَ داں لیڈر آف the house ءِ خلاف ءَ تحریک عدم اعتماد ءِ ووٹنگ ءِ دارگ ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست جم۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر ءِ رستگیں نمدی ءَ ہمے نبشتہ اِنت کہ تحریک عدم اعتماد ءِ پژدر ءَ دری دست اِنت، پمشکا داں وہدے پٹ ءُ پول سرجم نہ بیت، ووٹنگ دارگ بہ بیت۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ یوکرین ءِ سرا روس ءِ ارش بژنی گپے، ما گوں امریکہ ءَ جوانیں سیادی ءِ واہشمند ایں۔ سیکیورٹی ءُ استحکام مئے پالیسی ءِ بہر اِنت، ملک ءِ دیمروئی ءُ ایمنی مئے اولی ترجیح اِنت۔ ناشرکاری ءِ ہلاف ءَ پاکستان ءَ 90,000 مردمانی قربانی داتگ۔ پاکستان ءَ ناشرکاری ءِ ہلاف ءَ سوبمندی رستگ ءُ ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ برجاہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ سیاست فائنل راؤنڈ ءِ واستہ 24 کلاک پش کپتگ۔ آؤکیں 24 کلاکانی نیام ءَ ہمک کلاک ءَ جاور بدل باں۔ ملک ءِ دیمروئی ءِ واستہ ابید ءِ گچین کاری ءَ دگہ ہچ راہ نیست۔ پی ٹی آئی ءِ ہما باسک گسر کپتگاں، آ نوں اے قابل نہ کہ وتی حلقہ ءَ شت بہ کناں۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءِ دستکشی درآئینی اِنت۔ پنجاب ءِ سروزیر ءَ وتی دستکشی ءَ مزن وزیر ءَ دئیگی نہ اِنت، سروزیر ءَ گورنر پنجاب ءَ ایڈریس کنگی اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ کہ سئے آپشن ءِ گپ سروزیر ءِ ماڑی ءَ اتکگ۔ عسکری ءِ سروکاں اے گپ کلیئر کتگ کہ آہاں چہ مزن وزیر ءِ ماڑی ءَ فون اتکگ، عمران خان 1970 ءِ نیازی جوڑ بیت ءُ چہ ملک ءَ روت۔ کیچ ءِ دمگ سامی ءَ کار گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ ہفت مردم بیران، سئے ٹپی۔ موٹر سائیکل ءِ سوار سیادی ءَ چہ خضدار ءُ گاڑی ءِ سواریں مردمانی سیادی چہ پنجگور ءَ اِنت۔ ہالانی رد ءَ ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ چاگی ءِ دمگ نوکنڈی ءَ گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ چار مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ مسافر پک اپ گاڑی ءُ زمباد گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ گاڑی ءِ سواریں مردم ایران ءَ روگ ءَ بوتگ اَنت۔ پنجاب ءِ نوکیں سروزیر گچین کنگ ءِ واستہ متحدہ اپوزیشن ءِ نیمگ ءَ شہباز شریف ءِ نام گپت کتگ۔ گڈی منظوری پیسریگیں مزن وزیر نواز شریف ءُ شہباز شریف ءِ نیمگ ءَ دئیگ بیت۔ مسلم لیگ نون ءِ نیمگ ءَ دعوی کنگ بوتگ کہ 186 باسکانی پلہ مرزی گون اِنت۔ مسلم لیگ کاف ءِ سینئریں راہشون ءُ پی ٹی آئی ءِ نام گپتگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ ما مزنیں پارٹی جہل ءَ دور داتگ ایں، پنجاب ءِ سروزیر ءِ بستار ءَ سوبمند بئیں، ما گوں عثمان بزدار ءَ ہمکوپگی ءَ کار کتگ۔